علیکم دوستو, تسی ویکھدے پیو اپنا دیش پنجاب ٹی وی تے میں تھوڑا میزبان محمد ندیم کھرل. سب تو پہلے اپنے چینل نو کرو سبسکرائب تے بیل آئیکن دا بٹن کرو پریس کہ میری ہر آن والی لیٹسٹ ویڈیو تہاڈے تک پہنچ سکے. دوستو ہمیشہ تہاڈے واسطے تہاڈا وی ندیم کھرل خوبصورت اور بہترین ویڈیو لے کے حاضر ہوندا ہے. اج وی تہاڈے واسطے ایک نیلی دا پیور برانڈ جنو بھینسا آدھے نے, جنو کٹا آدھے نے, جنو جھوٹا آدھے نے اور جنو بریڈر آخدے نے لے کے حاضر ہے تہاڈا وی ندیم کھرل. نکی نکی سنگھی سفید چٹی اکھ اور جناب تھوڑا منہ چوکا کٹا پہلی مالی لڑ دینے مقدر نے ہمیشہ خوبصورت بہترین برانڈ اپنا دیش پنجاب ٹی وی جنت ہوں ویسے پی جی پورے کپورے دے موتری پیر سنگ اکھ اور قدم نسل ذات سارا کچھ میری کیمرے دی نظر ہے اور میرا کیمرہ مین تہن تسلیاں اس کٹے دیا کروا رہے ہیں. کٹے دا کما بڑا خوبصورت ہے, ہڈی بڑی آل ہے, پچھو پٹھا بڑا خوبصورت ہے, پچھو اچا ہے, اگو بریک ہے اور پچھو اگو نیوا ہے. بالکل ویسے پی جی ہڈی بڑی ہے, نسل بڑی ہے, کپورے بڑے وکھو وکھ نے اور یہ سارا کچھ میرا کیمرہ مین تہن تسلی جان دکھا رہے ہیں. لینے دینے مقدر نے چنگا رجا پجا ہوا سونا تگڑا ہے چھوٹا ہے نیلی کا خوبصورت برانڈ ہے. اے تسی ویندے پے جے میرا کیمرہ مین تہن تسلی دے نال سارا کچھ دکھا رہے ہیں. لینے دینے مقدر نے ہمیشہ خوبصورت اور بہترین جانور اپنا دیش پنجاب ٹی وی دی زینت ہوندے نے اور تہاڈا ویر ہمیشہ نیلی دے پیور سانڈ, نیلی دے پیور مجھی جوٹیاں اور کٹے لے کے حاضر ہوندا ہے. اے کٹا تسی ویکھدے پے ہو, اسی کرنے ہیں جناب دے مالک نال گلاں تے جڑے وی حساب کتاب ہے سارا کچھ آ جائے گا سامنے. اے کی منگدے نے, کی لیندے نے, کی ہوندا ہے, یہ نہیں پتہ. کٹا جناب منہ چار دندے اور ماں چوکا ہوا اور تسی ویکھدے پے ہو بہت خوبصورت اور بڑا نایاب ہے نیلی دا بریڈر ہے. باقی لینے دینے مقدر نے ہمیشہ اچھے اور بہترین جانور اپنا دیش پنجاب ٹی وی زینت ہوندے نے. اے بریڈر بڑا کمال ہے, فل بریک اور چنگا پوری نسل ذات اس کٹے دی. نیلی دا نام ہے, گلا ہون گیا پھر پکیاں تے پٹھیاں گلا مالک نہ کرنی نے اور لینا ہی نہیں. دیکھو پورے حساب کتاب کہ کی حساب کتاب ہے تو کیویں دا رولا ہے اور کس معاملے چ ہے کٹا. پوری ہر چیز میرا کیمرہ مین تسلی نے تمہیں اس کٹے دکھائی ہے. باقی جناب تہاڈے سامنے ہے, اے سونا ہے, کچھ بھی ہے, یہ سارا کچھ تہاڈے سامنے نیلی دا ہے یا نہیں ہے اسی کرنے دے مالک نہ گلاں اور لینے ہیں دی باہ تو اور پوچھنے ہیں بھراوا ان کی حساب کتاب ہے. تے السلام علیکم جی. وعلیکم السلام جی. بھائی جی کی نام ہے؟ محمد جعفر جی. محمد جعفر, ساری خیر میرے بھائی؟ اللہ دا شکر ہے, طبیعت سے ٹھیک ہے؟ بالکل. پکیاں جی تے لمیاں جی گلاں نہیں کرنی, پکیاں جی تھوڑی جی گلاں کرنی ہیں جی. بھائی جعفر اے جڑا کٹا وکھایا ہے جی جی, اے کنویں مال لیے تے منہ کیویں ہے؟ جی پہلی مال لیے. پہلی مال لیے چوگا منہ چ ہون ہویا, چوگ دے دند پورے نہیں کیتے سن. اچھا جی, بالکل نکے نکے کھور گھسے ہڈی ایک پیچھو کھڈا چنگا تو وکی چھوٹی ہے, وکی بھی چھوٹی ہے, سنگھی ہے, کان چھجے ورگے نے, کوئی شل ڈور ورگا ہے. اچھا جی, اے گلاں نیلی جی ہوندیاں نے تے خاصیت ہوندی, اور کوئی نئی شے نیلی جی نہیں ہوندی؟ نہیں بس یہ جڑا کوئی جون باقی اے سامنے جی ہر بندہ ویندا پے, میرے دی نظر ہے. باقی گلاں اے نے جڑا بندہ پیسے بھردا ہے او اپنی گلاں سن کے نہیں بھردا. ہاں جی, جانور ویکھ کے بھردا ہے. جانور ویکھ کے بھردا, کوئی شک نہیں, ہر بندے نے اپنی کوئی نے اے ویکھیا او جڑا سمجھدار ہویا اپے سمجھ لے گا. محبت پیار والا مول کرو, محبت پیار والا مول جی اندا مول تو کراؤ تو ڈھیر ہے. نہیں نہیں مول فائنل کراؤ, محبت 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 امن نال کرو. بڑی سی 1,65,000 روپے, 1,65,000 روپے ادے کو محبت پیار, کوئی پیار محبت تھوڑا بہت کوئی جائز گل ہو جائے سی تھوڑا ہو جائے گی, ہو جائے گی. اے نیلی ہے انشاءاللہ, کوئی شک شبہ؟ کوئی شک نہیں لگتا, تینوں پتہ نہیں کہ نہیں ہے. نہیں نہیں کوئی ہے بھی نہیں اور چنگا بھی ہے. باقی تا جس بندے نے گارنٹیاں دے دی اتنا بھی بندہ اچھا نہیں لگدا. ٹھیک ہے, برکت نہ جتنا امید ہے جی. تہن اج والی ویڈیو بے حد لاجواب لگے گی, لاجواب لگے گی اور تسی جناب پسند بھی کرو گے اس اپنا دیش پنجاب ٹی وی دی ویڈیو نو. ویڈیو نو لائک شیئر تے کمنٹ ضرور کرنا, اپنا بہت سارا خیال رکھنا ہے. اسی اینو چھڑ دے پے ہیں تے جاندا گھرے تے وینے کہ بجدا ہے کوئی لات روز نو کنڈا کنڈا تے نہیں بجیا یا کوئی ایجا معاملہ تے. چل میرا پوت, پھر بوٹا کہے گالا کردا, چل میرا پوت گھر نو چل. اے جاندا پیا جی, چھڑ دیو جی بس, ساں سب جان دیو, جاندا پے نہ تنگ کرو, چردا تے کھڑا رہن دے, بس توڑ کے بکھانا ہے اپا. لو جاندا پے, کیمرہ مین صاحب آو جی ذرا.
امید ہے تہن اج والی جی ویڈیو ہے بے حد لاجواب لگے گی. اپنا رکھے جی بہت سارا خیال. ملیں گے اچھی اور بہترین ویڈیو نال. اللہ نے کے بعد.